السلام علیکم، کیا حال ہے جی؟ تب ایسا ٹھیک ہے، میں محمد عادل سورید پہ یوٹیوب چینل عادل فان کیسے سب دوستو ٹھیک ہو؟ ویور اتھے سامنے ہو بھائی ہونے کھلے ری پولی کول انہاں آکھے اتھے آدھے ہیں اتھے رہ لی جا تیر ساری مونگی ڈھوندے ودن او سامنے بھائی لگے ودن یہ ساری مونگی اتھے ڈھو کے کٹھے کار کے کٹھے ہیں گے اللہ دو اتھے سامنے رہ لی کھلی ہے تو اتھے کھلے ان دوترائے بندے تو اتھے ایمان کے جول کرے جا میرے لیے کھلی ہے کہ نہیں بہت کافی زیادہ گرمی پی تھی جی یہ ساری مونگی کٹ تھی جی پی لگتا ہے ایڈو آواز آنی پی میں لگتا ہے حالا رہ لی ہے گئی کونی یہاں لی بڑھنی کمیٹی چوکل اتھے کٹ تھی سی رہ لی تھی اتھے سارا کتاب ہو سی تھیکل میں لگتا ہے نکلا ہے او سامنے سامنے او سامنے جی بر کٹ تھی کھلی رہ لی جان چردیاں کھدیاں کیا لے چا ارے ہن میں لگدا سٹارٹ تھیندی پئی ایتھے دے کھلن انتظار تے دے کے دیو سنے ہن ساڈی مونگی دیکھو کٹی تھیندی پئی جڑے کام وچ اساں اج مصروف آ تے ون نہ تھگے اک اے ڈومنی کڈے پئیاں دو سائیکل لے اڈے جڑے ہن ٹوٹل تا مونگی ڈومنی سوکھے جا اوکھے ہیں ساری دکان سستی پی دیں انہیں ہارے کہ نہیں نہیں واقعی تواری گال ٹھیک ہے چل ہاں پرانے ریٹ پہ دینے ہیں پتہ نہیں اس نے پتہ ہے میں کو نہیں پتہ میں والے کیا دسے جی اے بھی بار بار لار کے تے کدی وان اوتھے وان کے پلڑ دے سن انہاں دی جول کافی زیادہ وڈی ہے ٹائم تے ڈھکتی ویا تھی پتہ نہیں ٹائم تے لگتی یار اس بس موکی کھلی تھریشر گینا ہو تو اچھا با میں گدی انا تھریشر ہی تے نال بٹو وی چاہیے نا ادھے گھنٹے گھنٹے تے نہیں تے شام جو ریلی دے ونن واسطے بہت دی لائی پر کام ہیں تھوڑے بڑے کیونکہ بھائی ہن دکان تے ایک بھرا تے کول گیا ودا تے اے مونگی مونگی والے چاچی کھلے ہیں انہاں نے پورا کرنا اج پانی چا تے جان مس کام والے چان ڈبی اس کول کام نہیں تھیندا ہمیں جون بھی جو پیا مستری ہوئے مزدور ہوئے جڑا بھی ہو بوا پیا دیتا ساری تھی گئی خالی ہے ان کپار آ گئی او چننے ان مچانیاں او ہیکے کر کے کپا لے دو دے چون ہیکے شاہ کڑھیں جا کپا کڑھیں جا او کم مشکل ہوں دے او بھی انشاءاللہ لیبر لسا تے لیبر لوا کے پتا اپنا کام سادہ تمام تھی بیتی بات انشاءاللہ اس ویر مندارے تے خوب محنت کرتا جڑی ہے مو او کنک گندم تے خوب محنت کرنی انشاءاللہ اس ویر اس سال اساں 6 مہینے نے سمجھا تھا کوئی کام ہی نہیں کیتا گھر ویلے بدے رہے کا دکان لے تھارا دین پھر ابدے نا اس مارو بیا کام نہیں تھیندا لیکن انشاءاللہ اس ویر خود محنت کرنی اگے کرن تے خود دا رنے چاچا پانی او ٹوٹی نو پے محنت کر کے لیندا کھڑے اپنی محنت نال گا کھانے کھلے ہیں چاچا انار گل ہے نا چاچا انار گل ہے ہاں محنت کرو نا ہاں جی کرے ہاں ماشاءاللہ باب ہونا محنت کرے نہ ودے نول عمر ان وچ انار گل ہے جی جی ہاں اچھا اچھا چاچا ترو کرے تے سانو کہندے اسی چلے جاؤ گھر گھر دے موڈ آف کر لو ہور چاچا جی چاچا فتح خان کدے گیا فتح خان گھا کپن گیا اچھا تیری ادھر ڈیوٹی آ تو جدے دی ہمیں بات تیرے 5-6 ہفتے دہاڑے پکے رہ گئے ہے نا انار گل ہے کہ نہیں بھائی کو لگنا ہو
اگلی ویڈیو دیکھنے کے لیے تب تک اللہ حافظ بائے بائے.